ما ڈرامہ ءِ واسطہ پروڈیوسر پٹتا۔ واہ یار، تئی حقا مننا۔ کئی؟ بابو۔ مڑاداریں چاروکاں وش اتکے۔ مرچی من پہ شما نوک اتکگیں بلوچی تامری سرا چمشانکے دیاں۔ اے تامر سیٹھ خلیل ءِ تامر ڈرامہ ایں۔ تامر بندات بی ڈرامہ ءِ حالیا کہ اودا استادیں، استاد ءِ کمکار جدگالیں، اوشانی سیمی ہمراہ برکتیں۔ برکت ءَ حالے گوں کہ آئی ءَ پہ تامر ءِ واسطہ پروڈیوسرے بزاں ہرچ کشے شوہازتگ۔ تامر ءِ بندات ءَ چہ چاروک سرپد باں کہ استاد ڈرامہ کنوکیں سوجکارے، بلے بے زریا ڈرامہ کت کنگا نہ ایں۔ برکت وہدے پروڈیوسر ءِ حالا کاریت گڑا استاد سک گل بی، بلے جدگال اڑی کن۔ پرچا کہ برکت ءِ مردم بابو ایں۔ بابو دزے، ڈونگے، بلے ایکٹنگ ءِ شوقے است۔ بابو کہ کیت گڑا زانگ بیت کہ اے نہ ایکٹنگ زانت، نہ وانگ۔ چوش اوں نہ زانت کہ ڈرامہ چی، فلم چی۔ بلے استاد ہمے لالچا تیار بیت کہ بابو بلی تری ایکٹنگ نہ زانت، بلے ڈرامہ ءِ واسطہ زر و داں۔ گوں بابو ءِ آہگا استاد ءِ کوانیں مردم قادر ہوں وتا رسینی۔ پدا جدگال میجرا کاری کہ کرے۔ آخری ءَ لیاقت ہوں وتا رسینی کہ استاد ءِ کوانیں مردمے۔ نی ڈرامہ ءِ تیاری بندات بی۔ تامر ءِ گیشتریں بار ڈرامہ ءِ تیاری ءِ سرا ایں۔ دانکہ یک وہدے کئے کہ ایکٹر پہ ڈرامہ کنگا تیار باں، گڑا استاد برکتا گوشی کہ تو بابو ءَ بگوش زراں بدے، نی ما اسٹیج ءَ ٹہینیں۔ برکت کہ بابو ءِ دیما زر ءِ ناما گی، بابو حیران بی۔ ہمدا چاروک سرپد باں کہ بابو ءَ انچو وہدیں نزانتگ کہ پروڈیوسر ءِ کار چی۔ بابو گوشی، آئی کرا زر و نیست، بلے سوجے ہست۔ بابو استاد ءَ گوشی کہ بیا سیٹھ لال بشک ءَ اغوا کنیں۔ ادا پدا جدگال اڑی کن۔ لیاقت و برکت ہوں جدگال ءِ بنا باں۔ بلے قادر اغوا کنگا تیار بی۔ آخری ءَ استاد ہوں تیار بی سیٹھ لال بشک ءِ اغوا کنگا۔ نی اے سیٹھ ءَ اغوا کناں، نہ کناں، اشاں زر رسی، نہ رسی، ڈرامہ بی یا نہ بی، اشی زانگ ءِ واسطہ شمارا ڈرامہ تامر چارگ لوٹی۔ ڈرامہ تامر زامر یوٹیوب چینل ءَ ایریں۔ ڈرامہ ءِ کارست۔ ڈرامہ ءِ مین کارست استاد ایں کہ آئی ءَ ستکیں ڈرامہ چاگرد ءِ توکا تبدیلی آورت کن۔ استاد ءِ ہمراہ جدگال انت کہ چرائی ہبراں زانگ بیت کہ یک زمانگے سیاسی مردمے بیتگ۔ سر ظاہرا سیاست ءَ چی دیر انت، بلے چاگرد ءِ گمی پر انت۔ دگہ ہمراہے برکت انت کہ آ ڈرامہ ءِ دوزواہے۔ پدا بابو انت کہ دزے، فلم ءِ شوقین انت۔ ڈرامہ ءَ اے واسطہ کار کنگ لوٹی کہ آئی ءِ نام توار دیرتر برو۔ ہمے حساب ءَ لیاقت و کریں میجر انت کہ نزانت دنیا ءَ چی بیگا انت۔ سعید شاد ءِ نبشتہ کتگیں کسہ تچکیں بلوچی ڈرامہ و تامر ءِ ڈالچاری ءِ کسہ انت۔ ڈرامہ مارا اے پیش داری کہ بلوچی تامراں زر نیست، زر ءَ ابید مردم ہوں نیست۔ لہتے چو لیجنڈ ءِ وڑا سنگتی ءَ گون انت، لہتے چو بابو ءَ پہ نام ءَ، لہتے چو برکت و لیاقت ءَ پہ نیکیں واہگی ءَ، لہتے چو میجر ءَ انچو پہ دیم۔ نی ایکٹنگ سرا گپ جنیں۔ سعید شاد کہ جدگال ایں، سعید شاد مدام شریں وڑی ءَ و جوانیں وڑی ءَ ایکٹنگ کن۔ اے تامر توکا ہم زبردست لاجواب ایکٹنگ کتا سعید شاد ءَ۔ بلے ڈرامہ ءِ ہما ایکٹراں کہ منا حیران کتگ آ سیاں۔ برکت بزاں عطا لال، میجر بزاں محمد ہوت، قادر بزاں طارق پشکوانی۔ اے سئینانی ایکٹنگ چہ تعریف ءَ ہما دیم ایں۔ اشاں پیسرا ہم کار کتگ، بلے چو وش کار نہ کتگی۔ بابو کہ ڈاکٹر غلام قادر ایں، استاد کہ اعجاز بلوچ ایں، وتی جاگہ ءَ شر اَں۔ عرفان مہر ءِ بتکاری ءُ ماجبین بلوچ ءِ ردکاری برابر ایں۔ تامر ساپ ایں ءُ تامر ترتیب ءِ سرا ایں۔ نی سوجکاری ءِ سرا گپ جنیں۔ ڈرامہ ءِ سوجکار سیٹھ خلیل ایں۔ انچو کہ ڈرامہ ءِ ایندگہ چیز جلوناک اَں، سیٹھ خلیل ءِ سوجکاری دو ہمینچو جلوناک ایں۔ یک کوٹی ءِ تہا تامر جوڑ کنگ سک گران ایں، بلے سیٹھ ءَ باز جلوناکی ءِ گوما کوٹی ءِ تہا تامر تیار کتگ۔ ترا یک منٹے ہم بور نہ کن۔ سیٹھ خلیل ءِ دگہ یک کمالے ایکٹرانی کارگرگ ایں۔ بلوچی فلماں گیشتر ایکٹر وتی وڑا کار کناں، بلے سیٹھ ءَ مدام وتی ایکٹر شر کار گپتگاں۔ تو اگاں بچارئے، کارست پورا وتی کردارانی جند اَں۔ سوجکاری ءِ دگہ شری ایش اِنت کہ سیٹھ ءَ ہچ چیز سرا نہ گوازینتگ۔ پہ کسہ ءِ بیان کنگ ءَ ہمینچو ضرورت بیتہ، ہمینچو پیش داشتہ۔ پمیشکہ ڈرامہ ترا یک سیکنڈے ہم بور نہ کن۔ سیٹھ ءَ ہچی سرا نہ گوازینتگ۔ تامر ءِ چاروک درائیں کسہ ءَ ارزانی گوما سرپد باں۔ ڈرامہ انچیں تامرے کہ تامری رنگا ایں۔ ہر کسے کہ تامر چارگ لوٹی، گڑا ڈرامہ ءَ الم بچاری۔ منتواراں شمے، سلامت باتے۔